ہسٹری میکر بلوچی۔ شرپندیں مہرواناں، منا اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگے، وش و سلامت باتے، امروز بہاراں باتے، غم گڑتی مگنداتے۔ شرپنداں، شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ذریعہ زند جتا جتائیں پڑاں چہ سیادی داروکیں مردماں گند و نند کنیں۔ مرچی کہ ما اے جاگہ اتکگیں، احساس دسترخوان ایں۔ ادا یک ایشاں نوکیں گامگیجے زرتہ کہ ادا یک پرزونگے بزاں پچ کتہ، ہمے پرزونگ ءِ سرا مفت ءَ ورگ سول اسپتال ءِ نادراہاں دئیگ بیت۔ بیائے ما شمارا پیش داریں کہ آ چون اے ورگاں پیکنگ کناں، آ وت چے گوشاں اور کجام کجام نادراہاں ورگ ءِ مدد ءَ کناں۔ و پدا ما شمارا احساس ءِ ٹیم ءَ گوں دوچار پرینیں کہ آئی ٹیم چے گوشی و ہما کہ والنٹیئرز ہستاں آ چے گوشاں و احساس ءِ جند ءِ عہدہ داراں آ چے گوشاں اے بابت ءَ۔ بیائے گوں ما ہمراہداری بکنت۔ من نام ارشد خیال ہے۔ ما احساس ویلفیئر آرگنائزیشن، مطلب، آئی فاؤنڈر ہوں۔ اور ہمیں فی الحال اے دورانا مئے صدر مولا لیاقت ولی صاحب ہیں۔ اور من ایز اے ڈائریکٹر کارا۔ احساس دسترخوان مول مراد مئے ہمیش کہ ما شپ شام یک ٹائم شپ شام ما دیگاں، آ بھی مئے ہما انسانیت ناترا، ہما انسانانی ہما مئے سیاسی رہبر باں یا کہ سماجی باں، سوشل کجام کہ مارا ہمانی کمک ءَ چہ مارا اے چیز رسگاں او ما شپ شام مردمان دیگاں۔ او مطلب مئے ادا مول مراد ہمیشی کہ ادا سول ہاسپٹل ءَ کہ انچیں درواں ادا درواں زاناں کہ ادا غریب بزگیں مردماں کہ آہانا اے ٹائم ءَ مطلب انو اے ٹائم 8 بجے کہ 7 بجے اے ٹائم ءَ مردمان ءَ مطلب باز مردمان ءَ سواری نیست کہ آ اگاں زر است یا سواری است کہ آ برواں بازار سر بہ باں ورگ ءِ واسطہ او ورگ پہ وتا بیارنت۔ گڑا مول صاحب ءَ مئے صدر مولا لیاقت ولی صاحب ءِ کمنٹس کہ ہمیش اتاں کہ ادا ضرور یک مات یا یک گہار یا کہ برات یا آئی ءَ اللہ ءِ کرا دعا کتا و گریتا کہ آ شدیک بوتا، آ مئے شدیکی ءِ وجہ چی اور رب پاک ءَ مارا ذریعہ بنائینتا، پرچہ کہ رزق ءِ دیوک و رزق ءِ بہر کنوک رب پاک ایں و انسان ءِ ہچ دستی کار نہ ایں۔ او اللہ، ما شکر اللہ پاک کہ احساس ویلفیئر آرگنائزیشن ءِ درائیں ممبرز کہ مئے عہدیدار ہستاں، آہانی مارا مارا ذریعہ بنا جوڑ کتا اللہ پاک ءَ کہ ما مرچی رزق ءَ گوں آہانی ذریعہ حساب ءَ چہ مردماناں دیگاں۔ مرچی مطلب دومی ماہ ایں کہ مطلب 4 تاریخ ءَ چہ ما مطلب شروع آں، مطلب کہ ابتدا چہ شروع آں، روچ مروچی تک مطلب مئے والنٹیرانی وتی حساب ءَ چہ بغیر چیزے ءَ چہ مطلب ما آگاں ادا سر بوگاں و مریضاناں ہمے ورگاں سر کنگ لوٹگاں اور مارا سک باز وشی بوگا ایں و نا کہ ما دگہ چیزے چہ مارا سک انتہائی وشی بوگا ایں کہ ما ادا ڈسٹریبیوشن کنگا ہاں۔ مارا انچیں یک وشی لوٹی ما بلوچ قوما، بلوچ راج ءَ را یک ہما کہ انسانیت پرستاں ہستاں کہ ما آہاں گوں دست بندی کنیں کہ سول سوسائٹی بی یا کہ سیاسی رہبر باں یا کہ کجام سیکٹر ءِ مردم باں، ما شمارا زیادہ زیادہ کمک بکناں کہ تاکہ اے کار کم مہ بیت و ما ایشرا جاری ساری بکناں، اے بند مہ بیت۔ جوان، منت وار۔ 12 جماعت پاس کتگ۔ تو سر، منی وتی یک مردمے ہمے دستا است کہ ما جوڑتگ گوں۔ ہاں۔ اور ہمائی منا گوشتگ کہ تو بیا ہمدا بیگا یک ساعتے گوں ببو اور یک شریں کارے۔ ما ہمے دلا گوشت کہ من ہم رواں گوں اے کارا گوں کپاں گوں۔ پرچہ کہ یک سر جان، 4 تاریخ ءَ ما ایشی ءَ را بندات کتا و آؤکیں 4 تاریخ بزاں 2 ماہ آئی ءَ را پورا بوگ ءَ۔ جی۔ مطلب 2 ماہ پیریڈ نوں ما کراس کتا، انشاءاللہ 200۔ احساس خرچ کنگ ءَ نہ، بلکہ من گوشاں کہ کیچ ءِ ہما مخیر حضرات ہستاں و اسپیشلی انجمن تاجران ءِ مئے تمام عہدیدار، ایندگہ مئے واجہ و برات، اے ہمانی کمک ءَ تنے وھدی جاری و ساری ایں۔ و بازیں اے وڑیں مردم بوتا کہ مارا چاول داتا، بازا مارا روگن داتا، و بازا بلکیں آرڈر سرا چاول تیار کتگ و ادا مارا آورتا۔ تو احساس اے وھدا کسے صرف بیگا سورا کیت تا مغرب ءَ پد اشانا بہر و بانگ کا، آئی ءِ درائیں ٹیم، آئی ءِ درائیں کسیں سنگت اے کار ءِ توکا ہوار۔ اے ورنا کہ ادا ما گندگیں پیکنگ کنگا ایں، اے سجہیں چیز بوگا ایں، والنٹیئرز آں احساس ءِ یا اگاں نا، اے انچو ہمک روچ دگہ دگہ ورنا کاں ٹائم دینت؟ درست کسیں احساس ءِ والنٹیئر آں، ہاں، چینج باں۔ او ہما سنگت کہ آ روچ آہاں کار بی یا نیاہنتیں، او ایندگہ سنگت کاہنتیں، بلے لہتیں مئے ڈائریکٹر ارشاد صاحب ایں، آ ڈیلی ہمدا ایں۔ او ندیم حسرت صاحب ءِ گما ناما مگراں، ہم شر نبی ندیم صاحب حسرت ءِ بلاہیں کسیں رولے۔ کار مئے اے وڑ انت کہ ما شاما چہ ساری مئے یک و دو سنگت ہا رو پوریں درائیں وارڈانا وزٹ کن، ہرچی پیشنٹ مریض انت تو آنی ہمراہ ہاں درستانی تعداد معلوم کن کہ 150، 160، 170 یا 130۔ تو ای حوالہ ما 160 پیکٹ بنائینی، اود سر کنے، اگر 150 انت تو 150 پیکٹ بنائینی۔ مارا ساری معلوم بی کہ مرچی مئے تعداد چی۔ ادا یک شمئے کچن ءَ ما گندگا ایں، کنٹینر ءَ، اے شما اے اسپتال ءِ نیمگا چہ شمارا اے جاگہ رستا یا نا؟ اسپتال انتظامیہ نیمگا، واجہ ایم ایس لال جان صاحب ءِ لک منت کہ آئی ءَ اے کسیں کنٹینر مارا پرووائیڈ کتگاں، بجلی داتا، آپ سسٹم، اے درو کسیں ایم ایس صاحب ءِ۔ انا چو کہ ما ساری ءَ گوشتا کہ باز انچیں دوست، باز انچیں مخیر حضرات کہ ہستاں، آ آرڈر کناں گڑا مارا گوشنت کہ شمارا چچو منجل بس بی، ما کہ ہما تعداد ءَ گوشاں۔ تو اگر یک منجلی کئے تو کا 160، 150 پیکٹ وشی ءَ در کے، آ گڑا سر بازار آرڈر دیاں، بلے حصہ بارے بارے مئے والنٹیئر کہ بارے پنچ و چار ای ہر روچ کاں، ہر شپ کاں انتے۔ بلے بارے بارے ہر مئے والنٹیئر کہ پارک بی، آ الم ادا وتارا سر کنت، اے کار خیر توکا وتی حصہ ہم سر، بلکہ تو مروچی ہمے دے وت ہم گندے کہ سنگت وت رواں وارڈ ٹو وارڈ ہما پیشنٹ آنا کسیں ہمانی کہ رہیری کناں تانا دینت و فائنلی آ کسیں پدا وتی کچن ءَ بند کناں۔ کچن کہ ما احساس دسترخوان کہ بندات کتا، یقیناً ہمے امید ءَ کہ راج مئے مدد ءَ کن، مئے کمک ءَ کن اور ما تمام ہما ہستمند، ہما کہ صاحب مال انت، صاحب حیثیت داراں، آ واجہاں گوں ما ہمے اپیل، ہمے دستبندی ءَ کنیں کہ شما بیائے مئے مدد ءَ بکنے، پرچہ کہ اے شپ ءِ دسترخوان، اے شام، اے ہما غریب و ہما بزگریں نادراہاں رو کہ آ وت غریب آں، آہاں اے گنجائش نہیں کہ آ پرائیویٹ ہاسپٹل ءَ برواں یا بازار ءَ پہ وت ورگ بزوراں۔ تو یقیناً اے ثواب کارے، نیکی کارے۔ مئے ہمے گوں شما دست بندیت کہ اے نیکی کارے توکا شما وتی حصہ مان بکنے اور احساس جوانیں گامگیجے احساس ویلفیئر آرگنائزیشن ءِ نیمگا احساس پر زورگ کہ آ سول ہاسپٹل ءِ ناداریں، غریبیں، کم توانیں نادراہانی شپ ءِ شام ءِ ہاترا یک بند ءُ بوجے کنگا ایں۔ گوستگیں 2 ماہ انت کہ اے درچ برجاہ انت و خدا انت کہ ہمے وڑا برجاہ بمان انت۔ دنیا ءِ توکا ڈیولپمنٹ یک باز مزنیں نوکیں ضروری کانسیپٹ، بلے آئی پجیا ویلفیئر و چیئریٹی ہم کوتاہ کنگ نہ بوتا، یل کنگ نہ بوتا، ایشی سرا کار گیشاں چہ گیش کنگ بوگا انت۔ ما وتی ملک ءِ مثال ءَ بزوراں، پاکستان ءَ سالی 70 ارب کلدار ما چیئریٹی ءِ مد ءَ خرچ کنیں۔ زکات، فطرانہ، قربانی و ای دگہ مداں کہ ما سول ہاسپٹلز آناں، چیئریٹی ادارہ آناں، اکیڈمیز آناں، ہیلتھ و ایجوکیشن ءِ مد ءَ اے سرکاری اعداد شمار ایں۔ ما مرچی ءَ چہ 5 سال ساری اعداد شمار گوشگاناں۔ انوں آئی توکا یقیناً گیشی اتکگ۔ تو 70 ارب کلدار ما بحیثیت مسلمان پاکستانی قوم مختلف مداں خیرات و حسنات کنیں پہ انسانانی گہبود ءِ ہاترا۔ بلے اگاں ما ہمے خیرات و حسنات ءَ پدا بیائیں، بچاریں وتی قوم بلوچ ءِ توکا گندگ ءَ کیت کہ بلوچ ءَ یک وتی باز کوہنیں ربیتے بوتا، آواچک ءِ اشر ءِ۔ کہ بلوچ ہر چیز ءِ توکا آواچ کو، حشر کن۔ پلی ءِ بندگ ءِ گپ بی، ڈگاری ءِ کشگ ءِ گپ بی یا بلوچ ءِ زالبولی ءِ جامگ ءِ دوچگ ءِ گپ بی، ما اودا شریک کنیں، آواز کنیں۔ بلے ما وھدے کہ انسانی دیمرئی و گہبود ءِ گپ ءَ کنیں، گڑا ادا ما یک مزنیں کمی ماریں۔ کراچی ءَ میمن ہاسپٹل، میمن کمیونٹی ءِ واستہ کار کن، آہانا سبسڈی ریٹس ءَ فیسلٹی داں، ہیلتھ فیسلٹی داں۔ میمن کتیانہ ہاسپٹل ءِ ما گپ ءَ بکنیں یا ما آغا خان ہاسپٹل ءِ گپ ءَ بکنیں کہ مارا فل چارجز دی، بلے آ وتی کمیونٹی ءِ مردمانی واستہ سبسڈی ریٹس ءَ آہانا ہیلتھ فیسلٹی داں۔ بلوچ ءَ را ضرورت ایں کہ آ اے گامگیج ءَ چی مستریں گامگیجے نیمگ ءَ برو۔ آ گامگیج بلوچ ءِ انچیں اسپتالانی نیمگ ءَ کہ آ اودا بلوچ ءِ غریب، بزگ، ناداریں نادراہانی شریں وڑے ءَ علاج کنگ بہ بیت۔ او اے کہ گامگیج ایں، اے یقیناً ستائے محتاج نہ ایں، توصیف ءِ محتاج نہ ایں، پرچا کہ ہچ شریں کار وتی اندرا وتی درائیں شریاں گوں آ برجا مانیت، کسے آئی توصیف ءَ کن شر، نہ کن شر۔ بلے ما یک دزبندی الم ادا کنگ لوٹاں کہ اگاں بلوچ ءِ پسگ، بلوچ ءِ کماش ہیرات کنگ لوٹی، گڑا اے وڑیں کارانی واستہ اسناد کنگ لوٹی، اے وڑیں کارانی واستہ بکن۔ پرچا گپ و واجہ ہدائے کرا وتی فریاد و عرض سر کنگی کہ منی ہیرات و اسنات قبول بکن و منا، منی کٹما، منی مردمانا شریں، جوانیں یک زندے بدے، وشحالیں زندے بدے۔ گڑا اے نادراہانی سرا کہ آ زر خرچ باں، منی ہیالا گوکے کشگ ءِ، ہیرات کنگ ءِ ہم ہما کہ استیں حیثیت ایں، ہما رتبہ ایں، ہما مقام ایں، انچوش کہ ادا یک دپارے، یک نادراہی غریبی ءِ، مئے کہ استیں بزگیں ماتے ءِ، چکے ءِ، کماشے ءِ شکم ءَ کہ رو، گڑا آئی ءِ دست یقیناً عرش ءِ آزمان ءَ کہ وھدے واجہ ہدائے نیمگ ءَ کہ چست باں، گڑا آ اوست ءِ ادا گپ ءَ نہ کنگ ءَ، یا گوشی ہر کس ءَ منا کہ استیں اے لنکئیں کہ استیں بٹ منی شکم ءَ دیگ ءِ وسیلہ بوتگ، آ شات بات، آ آباد۔ یقیناً کہ استیں احساس ءِ ٹیمے و یقیناً ہما مردمے کہ آئی کار ءَ را کمک کنگ ءَ ہاں، منی نیمگ ءَ چہ اے نوجوانانی واستہ بس ہمینچو کہ well done, good, great, perfect. منی نام مراد جان ایں اور منی پت ءِ نام عبدالغفور اور من چہ شنتوپا۔ صحیح۔ اور من گورنمنٹ بوائز ہائی اسکول شنتوپا 9 کلاس ءَ وانگ ءَ۔ جوان۔ سر، منی جو استی کہ اے سر ڈبہ میں کک جو استے ایشاں پارسل کاں اور ما ایشاں گرا پدا ٹیلا ہے۔ منی نام عبدالمنان، سن آف عبدالستار، ما چہ نندوک۔ منی سر ذمہ داری ہمیشی ایں، واسطہ ہرچی پیک کتا انچو اے پیکنگ کنگا، ما سر پدا شما بریں اے وارڈا مریض ءَ سر دئیں۔ من سر دیر ایں، سر ما کہ احساس ویلچیئر کہ جوڑ بوتا سر ہمائے ما سر انچو کہ ایشانا سر تی شپے وقت بی سر ایشانا تی سواری ہم نہ ملی، یک چیزی، یک دومی گپ سر ہمیشی ایشانا پدا روگے وقت سر ہما حساب سر تی شت نہ کنا، یعنی کہ شا ورگی گنجائش سر نہ بی، شپ بی وقت بی سر نما ہمے واسطہ ہمے ما سر ایشی ءَ را تقریباً 4 ستمبر ءَ چہ مئے پرزونگ لگتا اور 4 ستمبر ءَ چہ بگر تا روچ مرچی۔ صحیح۔ ما ادا برابر چچو کہ مریض ادا باں، مریضانی گوں مانی ہمراہ ہستاں۔ اگر یک مریضے ءِ گوں پنچ ہمراہ ہستیں یا چار ہمراہ ہستیں، ما ٹوٹلی ہمے دست ءَ یک ٹیمے ورگ۔ ما یک برے کائیں ادا مریضانی حساب کنیں کہ چچو مریض ایں، مریضانی ہمراہ چچو کا۔ صحیح۔ ایشی بعد پدا ما کام پیک کنن، پیک کنن ایشی بعد پدا گڑا ما درو سے چار بس کے بعد ٹیم میں کہتے ہیں۔ گڑا یک ہمارا کہ پیسرا یک چار طریقے سے گوم ہوتے گا، تا روچ مرچی یک دم بے گوم گوم۔ چچو ورنا شمے گوما گونا کار کرتا؟ بے گوما سر مختلف ٹائم کدی ما چار کس با، کدی ما پنچ کس با، کدی ما شش کس با، احساس ہے کارا چے بالکل حل پہنچا۔ اور آ دعا خیر ہم باز کنگا ہاں۔ و باقی آنی وتی کہ مسئلہ است، دوان چیزانی مسئلہ است، آ چمے دستا چی ٹائم۔ جوان۔ لہتے چیز است کہ بالکل مریض شما ورگ دئیگا، بلے آ شمارا چی توقع دارن کہ اے مارا اے یک انچیں یک ٹیمے اتکا کہ خدائے نیمگا چی پورا فرشتہ اے کارا کنگا۔ آ چو باز رندا شمارا دگہ چیزے ڈیمانڈ کنا کہ مئے واسطہ اے کارا ہم بکنے۔ آنی دگہ ڈیمانڈ نیست، بس آنی ڈیمانڈ ہمیش کہ مارا دوا بدیے۔ صحیح۔ اور انو بھی یک مچنے گما پر کنگا وہ کہ مارا ویسا پرچی داتا کہ برو میڈیکل دوا بزو، میڈیکل والا مارا دوا نہ داتا گا۔ صحیح۔ اور باقی مئے کار کہ ہمیشہ ما وتی کارا کنگا، نو باقی چو کوشش شما کنگا کہ احساس دیم ترا چو چیزی بکن کہ ہما ناداریں نادراہ ہستاں کہ آواناں دوائی ءُ چی چیزے ءِ جی ہاں، بالکل۔ سر، ما کم گپ ءَ دیما بریں، چونکہ تو گوشتگ سر، گوں ما داتگ ءَ باقاعدہ کیش ہم داتگ ءَ، آ کہ سک غریب بوتگ ءَ۔ صحیح۔ اور دوائی ہم مئے یک اسٹور ہستے، ما آئی ءِ ہما رسید ءِ چٹے پشت ءَ وتی دستخط ءَ جنیں، ما نا ایشی ءَ سد یک کجا عہدیدارے تو آئی ءَ را اگر 1000 ءِ، 2000 ءِ، 3000 ءِ آ دوائی داتگ انت تو دئیگا ایں انگا سر۔ اے وڑیں مریض غریب بوتا، ما آئی ءَ را مایوس نہ کتگ کہ تئی دوائی گوں ما درمیان ءَ ما نہ دیانے، پیسر ہم بوتا۔ اگر کسی سر ریفر کیسے بوتا تو ما کراچی ءَ ہم اودا دیم داتا، اے وڑیں ہم مئے کرا بازیں کیس۔ جوان، منتوار، منتوار۔